اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان قلندری اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور جی ناظرین، خبر شامل کرینے آں ملتان توں۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے مرکزی چیئرمین رانا فیاض احمد نون صاحب، سیکرٹریٹ دے وچ انہاں دی ملاقات تھئی چوک اعظم توں آون والے تمام دوستاں دے نال۔ چوک اعظم توں اک وقفہ آیا جیندے وچ خالد قریشی اور ساجد قریشی اور باقی وی ڈھیر سارے انہاں دے دوست، رانا فیاض احمد نون صاحب نال جنہاں دی ملاقات تھئی اور انہاں نے آون والے الیکشن دے بارے دے وچ ایہہ آکھیا کہ اساں S D P Democrat party دے پلیٹ فارم توں ایم این اے اور ایم پی اے دے الیکشن لڑن واسطے اساں تیار ہیسے اور ساڈی ملاقات کرن دا مقصد صرف ایہو ہائی کہ رانا صاحب دے نال آون والے الیکشن دے حوالے دے نال، جیویں کہ انہاں دی اک مختلف علاقیاں دے اندر اک ڈھانچے اور اک باڈی دی شکل دے وچ لوگ سامنے آندے پئے اور اساں وی اپنی شمولیت دا اعلان کرن واسطے آئے ہاں تاکہ اساں وی آون والے الیکشن وچ تہاڈے نال کھڑ کے الیکشن۔ الرحمن الرحیم۔ اساں جھوک سرائیکستان آمد تے اپنے ڈسٹرکٹ لیہ چوک اعظم دے تمام دوستاں کوں، تمام دھرتی زاداں کوں، دھرتی دے سجاگ فرزندان کوں صد بسم اللہ، لکھ بسم اللہ آہدے ہیں۔ اور اس وقت تمام ایہہ دوست اپنے تنظیمی معاملات، دفاتر دے افتتاح دے پلاننگ دے حوالے نال اور آئندہ الیکشن جیہڑا کہ ساڈا ولیج کونسل دا آندا پیا اور اوندے نال M P, M N as they جتنے وی ساڈے سیٹاں ہن، انہاں دے حوالے نال ڈسکشن تھئی ہے ساڈے دوستاں نال، نال یوتھ دے ساڈے نوجوان وی اج تحریک شامل تھئے ہن، جیہڑے کہ ماشاءاللہ سوشل میڈیا دے حوالے نال وی کافی ایکٹیو ہن۔ اساں تمام دوستاں کوں سرائیکستان democratic party, S D P اچ صد بسم اللہ آہدے ہیں، ویلکم آہدے ہیں۔ ساڈے سرائیکی اچ آہدن کہ سجن آون اکھیں ٹھرن۔ یقیناً ایہہ او دوست ہن جیہڑے کہ نظریے کوں اگوں لے کے ٹردے پئن، اپنی ماں دھرتی دے حقوق دی جدوجہد وچ اپنے نال آ کے ہم قدم تھئن۔ اور انہاں دا نظریہ ایہہ ہے کہ جے تک رات اندھاری راہسی، جنگ ساڈی جاری راہسی۔ انشاءاللہ کہ جدوجہد اپنی منزل دے حصول تک، منزل دے پورے صوبہ سرائیکستان دے قیام تک اساں ہتھاں چ ہتھ پا کے اپنے ڈسٹرکٹ لیہ دے دوستاں دے نال انشاءاللہ ہم قدم راہسوں۔ اور ڈسٹرکٹ لیہ انشاءاللہ بہت جلد تساں ڈیکھسو کہ تحصیل سطح تے دفاتر دا اور ڈسٹرکٹ سطح تے دفاتر دا افتتاح تھیون والا ہے بہت جلد۔ ماہ رمضان وچ ہی تھیونا ہئی، لیکن ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس۔